السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کلام شفا وظائف چینل پر آپ کو خوش آمدید۔ آج ہم آپ کے سامنے بیان کریں گے ختم شریف کا مکمل طریقہ، کہاں سے شروع ہوگا اور کہاں پر ختم ہوگا۔ تو آخری بات میں اب شروع میں کر لیتا ہوں کہ ختم جو یہ ہوتا ہے، ختم شریف جو ہوتا ہے اس کے آخر میں کیا طریقہ کار ہے۔ وہ طریقہ کار یہ ہے، جب آپ ایصال ثواب کریں گے کسی کو تو اس کا طریقہ کار یہ ہے کہ یا اللہ، یہ جو تیرا پاک کلام پڑھا ہے اس کو اپنی بارگاہ میں قبول فرما، اور اس کا ثواب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں تحفتاً ہدیتاً پیش کرتا ہوں، قبول فرما۔ آپ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلیلہ سے اس کا ثواب تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، تمام اولیاء امت رضوان اللہ علیہم اجمعین، اور بالخصوص اس کا ثواب یعنی مرحوم کا نام یہاں لیں گے، یعنی جس کو آپ نے اصل میں یہ ثواب بخشنا تھا اس کا آپ نے یہاں پر نام لے کر اور یہ کہہ دینا ہے کہ اللہ اس کا ثواب اس کو بھی پہنچا دے، آمین ثم آمین یا رب العالمین۔ آگے ہم جو ہے جب اعوذ باللہ سے ہم شروع کریں گے تو وہاں پر درمیان میں آپ کو یہ نہیں بتاؤں گا کہ یہ کتنی دفعہ پڑھنا ہے، یہ ایک دفعہ پڑھنا ہے۔ جو جتنی مرتبہ پڑھنا ہوگا وہ وہیں پر لکھا ہوا آپ کے سامنے آ جائے گا کہ اس آیت کے ٹکڑے کو یا اس سورت کو 3 دفعہ پڑھنا ہے یا 2 دفعہ پڑھنا ہے۔ جہاں پر کہیں بھی نہیں لکھا ہوا ہو کہ اس کو 2 دفعہ یا 1 دفعہ یا کچھ بھی نہیں لکھا ہوا ہو کتنی بار پڑھنا ہے، تو اس کا مطلب یہ ہوگا کہ اس سورت کو ایک ہی دفعہ پڑھنا ہے۔ میں آپ کو یہاں پہ مثال دیتا ہوں، جیسے کہ ہم شروع کرتے ہیں سورۃ الملک سے۔ اب وہاں پر بریکٹ میں کہیں بھی لکھا ہوا آپ کو نظر نہیں آئے گا کہ اس کو 2 دفعہ پڑھنا ہے یا 3 دفعہ پڑھنا ہے، تو اس کا مطلب یہ ہوگا کہ اس کو ایک ہی دفعہ پڑھنا ہے۔ اور آگے جب ہم جائیں گے نیچے بالکل سب سے اینڈ سے تھوڑا سا اوپر، تو وہاں لکھا ہوتا ہے سورۃ الاخلاص کو آپ نے 3 بار پڑھنا ہے۔ اب اس کا مطلب یہ ہے کہ سورہ اخلاص کو 1 دفعہ نہیں پڑھیں گے بلکہ 3 دفعہ ہی پڑھیں گے۔ چلیے یہاں سے شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور، الذی خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير، ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير، وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير، إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ، كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير، قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم في ضلال كبير، وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير، فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير، إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير، وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور، ألا يعلم من خلق وهو اللطيف الخبير، هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور، أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور، أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور، أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير، ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير،
أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه يهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم من أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن وآمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم من أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى سدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم
جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. فالله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين. شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين। या अल्लाह, जो मैंने इतना सब कुछ पढ़ा इसका सवाब हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को पहुँचा, उनके वसीला से पूरी उम्मत मुस्लिमा ख़ास तौर पर मेरे ख़ुद के अमाल नामा में मेरे वालिदैन, मेरे बहन भाई, मेरे घर वाले, तमाम उम्मत मुस्लिमा के अमाल नामे में इस सवाब को पहुँचा दे। व मा अलैना इल्लल बलागुल मुबीन।